هذا. هاي مليحة، مليحة، هاي منورة. كيفك؟ مليحة، لاباس؟ ربي يقوي بالكم. ان شاء الله، امين. منور ومدرك. ايه. هذول اللي نعرفهم وذول الاخرين ما. ايه، كاين واحد اخر يسموه محمد القبيلي، والرابع مانيش عارفه. إيه. طايحين، فدناهم وحطيناهم في الكدية في البطة هكا. هما كانوا في الواد. إيه، كان واحد في الحدروبة. ايه. وهذا منور خدمة غير خدمة، وواحد مدرك في الواد. ايه. هذه اللي قلعت له حمام تاع واسمه. تاع من فمو. طاح في سيل الماء مسكين. ايه. خرجناهم من الوطية دي. خرجتهم اللي نسدر من الواد. من الواد درناهم في الوطية، ساعدناهم ورحنا غير احنا نسا. ايه، ومن بعد؟ احنا خفنا. ايه، ومن بعد جاو الرجال. بعد جو الرجال. كي جاو الرجال عاودوا حولوهم غير فما. ايه، دفناهم غير فم. إيه، ومن بعد انا قالوا لي باللي في الاستقلال عاودوا حولوهم، داوهم لمقبره الدراري. اه صح، ما قد جنا. هذاك هي. ايه، داوهم فم. المهم بارك الله فيكم. يسلمك، ومن بعد حولوهم ل صح. ايه، شهيد. إيه، شهيد في الزهرية. نسيت. في سلسلة. ايه. من ثم كماصات، كي كماصات الثورة ثم كماصات تما مع المجاهدين، تمشي معاهم في كلش ماكلة. هذيك المنطقة كانت هذيك المنطقة يسمى كانت محرمة على فرنسا، surtout ملي صارت ديك تاع صارت ديك المعركة تاع بني بوستور، حذانا هذيك. بني بوحتاب وهنا بني بوحدوس والعياشين، ديك المنطقة كانت محرمة على فرنسا. وكاين محرقة فما. محرمة هذيك البلاصة، هي حكت لي كانوا فرنسا ما تدخلهاش. 20 منها بالقانون من ما تدخلهاش، والجيش كاع ما تمركز تما دي مدة ملي تبصر طبعا تما، حتى انا بوي استشهد في 59. كان عنده مغارة، كان ثم تاع جدو. هذا المغارة تاع جدو كانت ثم، هذه ما كانت تقول لي عليها باللي ذيك المغارة في الاول هذه شرح من فوق كان زوج تلمسي، كاين واحد اسمه بن سنة وبغي بن عم ولا يكشوا فيها هما الاولين. كيسه تاع جدي كان يدير فيها تبن بكري وكاع الزراعة المغارة. وياك هو اللي مساهم ولا لهم. ايه، دعوه هي اصلا والحركة اللي هو اللي يخشوا معاه. يكشوا فيه. ايه، شوف كذا. خمسة. انا مغارة كبيرة مش كبيرة. مغارة كبيرة. في تبن فرنسا بالتبن وبالبومبات والكوبتيرات ويضربوا تحت. اه صح. وداروا الغاز في ديك المغارة. حاليا مازالت معمره، فيها شهداء فما، فيها حيوانات فما، فيها القش تاعهم، وفيها حتى السلاح نتاعهم. كاميرا فما. هذا المنطقة يسمى تاريخية. ايه. حتى انا ثم كاين بويد وكاين مقبرة حلاه، مقبرة تبعد واحد 200 متر. فانت شهداء. هذه تاع الشهداء بكري هذه. هي كيفاش بدات الاخرى تاعها؟ هذه. الحاجة كيف بدات تمشي مع الجنود وكاع؟ تمشي مع هي راجلها. إيه. مع المجاهدين هي تمشي معاهم. تجري. نديروا الخيام ونخبطوا في البقع ونمشوا. تمشي. لان هي في المنظمة، هي في المرة الاولى كانت منظمة. إذا قلت لي اللي كان يدير لكم السياسة. ايه. اللي كان يجي لكم ثم شكون؟ راح كلش راح. ايه، كان يجوا مع بويا كاين الديار يحيى مداد. لا لا، ماشي. لا، من كان هي يجوا. يجوا ثم يجمعوا كاع، والمراة قاعدة الحقها يجوا يتحقوا، كانوا ما في المنطقة يجمعوا ويديروا السياسة تاعها، ما تعرفش كبيرة. ما كانوا هربوا. ايه. احنا كنا نقراو نضلوا نلقاها. ايه. ويصرنا احنا كناكلوا ولا نضلوا للشر ولا نضلوا غير مع الغيب غير. نتجارب. نتجارب. على العمر، على العمر. ارحم والديك. تفضلي. ابن غانم راه غايب يا ولد السادات، غاب خلى ولاد وراهم في الهملات، طلب ربي وعانو قال ما ندخل كوات، ما ننظر في العدو إلا للممات. شكرا. معليش غير شوية، غير قولي، شوية، معليش. انا اي حاجة. انا ما تقول لي بغالب غايب. غيب ظلم كرا غيب ولد السادات، في غاب وخلاك بدوراهم في الهملات. طلب ربي وعنه قال ما نطعن كوات، ما ننظر في العدو غير للممات. بغالم كرا غيب ولد السادات، في غاب وخلاك بدوراهم في الهملات. طيمة طيمة ولا تقعد عيش لياس، إن شاء الله الغارس يلبى ويكبر ويعمر الساس. أبي وافرحوا لي. معليش. واش حنايا؟ وجدناها لكم. ايه، الله يحفظكم ان شاء الله. كل هذه. الله يحفظك، الله يطول في عمرك ان شاء لا، الله. لا. ان شاء الله ربي وجد يسهل. لي ولا الأمر، وجد لله. احنا استقلينا والحمد لله. الحمد لله تبعنا معاكم. اي، لا لا، الحمد لله. خليتونا شوية رانا معاكم. لا لا، هاتوا البركة وانتم الخير. جبني بوخان. انا ما في استقلال كنت هنا. في استقلال كنت انا. ها، كنت عندك. الاستقلال كانت ولا خليتي. 62. في كنت هنا كما قلتي في السوينيه والجياح، كما قلتي جينا ونقولوا كما قلتي كان عندك- واسمرهم، كما قلتي نغنوا وخفنا نغنوا على.